السلام علیکم محترم سامعین، دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں، اللہ دی رحمت ہے۔ غزل پیش کریساں سئیں، توجہ کریسو کہ ہیں اوئیں ہم رکاب راتیں دے، پچھ نہ سنگتی عذاب راتیں دے۔ سجھ ابھرسی تاں تیکوں ان ݙیساں، ڳݨ کے سارے حساب راتیں دے۔ نندر پووݨ ݙے اپݨے ٻانہیں تیں، نندر پووݨ ݙے اپݨے ٻانہیں تیں، ݙیکھݨے ہن سراب راتیں دے۔ چندر اڄ رات جھڑ دے اوڈھر تھی، ساکوں لکھݨن نصاب راتیں دے۔ اپݨیاں زلفیں دی کجھ حفاظت کر۔ شعر لکھیا ہے سئیں کہ اپݨیاں زلفیں دی کجھ حفاظت کر، مک نہ ونڄن شباب راتیں دے۔ اپݨیاں زلفیں دی کجھ حفاظت کر، مک نہ ونڄن شباب راتیں دے۔ ورد لب تیں سحر دا ہوندا ہے، ورد لب تیں سحر دا ہوندا ہے، اکھ دے وچ خواب، خواب راتیں دے۔ ویسے کہ کیا ݙساں دھوڑ دھوڑ بستر کوں، کیا ݙساں دھوڑ دھوڑ بستر کوں، کیا ݙیویجن جواب راتیں دے۔ چڑھدے سجھ کوں سلام کیتا ہے، چڑھدے سجھ کوں سلام کیتا ہے، ڳال ٻیٹھاں ثواب راتیں دے۔ پچھ کے تعبیر روز آہدے ہیں، ݙیکھسوں ول نہ خواب راتیں دے۔ ٻال ݙیکھوں ہا فکر دے ݙیوے، پڑھ کے ݙیکھوں ہا باب راتیں دے۔ دھر دے اندھے ہیں ماء دی جھولی وچ، ساکوں ملدن لعاب راتیں دے۔ کجھ نہ پچھ ڈھول نہ روا میکوں، کجھ نہ پچھ ڈھول نہ روا میکوں، مار ݙیندن چناب راتیں دے۔ کیا ݙساں دھوڑ دھوڑ بستر کوں، کیا ݙیویجن جواب راتیں دے۔ ہیں اوئیں ہم رکاب راتیں دے، پچھ نہ سنگتی عذاب راتیں دے۔ مہربانی سئیں۔